سيدا سيد پار بے کس تو وئی مشر تو وئی سردار تو وئی البتہ پاکستان و ہندوستان کے نبی کریم صلی اللہ علیہ وسلم اولاد تو سیدان وئی دار بر صغیر پاک و ہند اصطلاح دا دا شرعی اصطلاح ندا پر شریعت کے دا نبی کریم صلی اللہ علیہ وسلم اولاد تا اہل بیت رسول وئی آل رسول یا اہل بیت رسول دا اصطلاح دے علاقی دا نور ضرورت نشتا بھائی دا خبرو دا اصطلاح دے علاقی دا مطلب دا غیر شریع اصطلاح دا مدینہ منورہ کے بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اولاد نسوک پاتی کبھا نہیں پاتے اگر طول صحابہ اولاد دیکھا اور دا رسول اللہ علیہ وسلم دا اولاد اولاد دے حال تک خدا شیع نشتا جردہ کی جدا فلانے سید دے فلانے دا سرے فلانے دا سرے دا لانجے دل تکی دیکھ اوزان پا دیبانے پوئے کے حدیث کرا دی یو انسان چاہا خپل عمل رستو کو آنو لم یسرع بہی نصب ہو دا آگا نصب آگا نشی مخ کے گو لے اور یو سرعی چاہا خپل عمل مخ کے گو دا آگا نصب آگا نشی رستو گو لے دا نصب سویلی ہو نشتا دا اللہ پا نظر کی آن دا ٹک دا چاہا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نصب سششتا اغیبان خلق کو کتابوں نے لکھ لی لیکن داغین زمان خلق غلط فیدہ خلی چکم خلق اغتا منصوبی تاغی دیر ناروا ناروا قائد دی دیر ناروا ناروا کارون لگئی او گو رہے خیر دیکھ پولا لاغو کی خپل خپل کلی کے داغ خلق کو گو رہے الا ما شاء اللہ استثنائی صورتوں نے بگیشتا رہے خواکسریت دیر زیاد خرابی بیدینی بیلمازی ملحدینی زنادقی بدعات کئی رسومات کئی شرکیات کئی تا دنیا دا سے جرم نہیں چاہ دی نکئی دا خبرانا دا ذکر اکلہو ام خلقو دا چتا سو خود نبی کریم صلی اللہ علیہ وسلم اولاد دیکھ مونگ ایک اولاد نہیں ہو مونگ پا غی ایمان روڑ دے زمونگ نبی دے لیکن مونگ دا اللہ پا فضل دا غی نبی دین زدکڑ دے بلتے خیو پخپل پہ عمل کو تا سو لوگ پکار رہی جدوز رو لگ دا خلق برازی ہے دا حق مخالفت بگئی دیل زور لگو پکار دی تش پنم کے اسے نشتہ رہے جز فلانے ہیں موز فلانے ہیں